کیا تھیا؟ چاچا، ساݙے گھر شام کوں، مغرب the time ہا، ساݙے گھر شام کوں عصر دا وقت ہا تے ساݙے ابو کوں ماریا نے، میرا ابو گھاہ کٹ تے ساݙی ٻکری دا آندا پیا، میرے آ تے ساکوں ماریا نے، ساݙے گھر دے وچ میرے امی کوں ماریا نے۔ اٹھویں مہینے دی 30 تاریخ کوں میرے نال ظلم تھئے، تشدد کیتے، سرور لنگراہ نال ہوندے ساتھی، جیندے ناں پیر بخش لنگراہ، درزی دا کم کریندے، پیر وی مشہور ہے۔ اسلم اینڈ کو آلا، یوسف ٹرکیں دے اݙے آلا، ہوندا پیو، ہوندا بھرا چھی، ناظم دا پتر سلطان، انہیں میرے اتے ظلم کیتے، میری لت ترٹی ہوئی ہے، موجود اے، اے لت ترٹی ہوئی ہے، میرا سر پھٹیا ہویا ہے، کہیں ادارے نے میکوں انصاف نہیں ݙتا۔ حتیٰ کہ میں قرآن پاک کوں چا تے مسلمانیں کنے اپیل کیتی ہے کہ کوئی ادارہ میرے نال تعاون کرے، میکوں حقائق دے اتے میرے نال ساتھ ݙیوے۔ کتھوں کر میکوں رسپانس نہیں ملیا۔ مہربانی، ہݨ وی میری گزارش ہے، اگر مسلمان کہیں میرے آواز سݨی تاں میرے نال تعاون کرے، مہربانی کرو۔ اے میرے نال بچے ٻیٹھے ہن، انہیں بچیں دے بیان گھنو جے انہیں بچیں دے سامݨے کیا تھئے اور میرے نال کیا کجھ کیتے نے۔ میرے بچیں دیاں تصویراں، ہر چیز موجود ہے نیٹ دے اتے، لیکن کہیں میرے نال تعاون نہیں کیتا۔ مہربانی کرو، مسلمانیں دا ملک ہے، وزیر اعظم کوں، وزیر اعلیٰ کوں، آرمی چیف کوں، ہر کہیں کوں میری ہک گزارش ہے کہ میرے کوں اگر جیوݨ دا حق ہے تاں مہربانی کر تے میکوں انصاف ݙتا ونڄے۔ اساݙے گھر دے وچ آ تے اساکوں ماریا نے، لیکن اساݙے گھر وچ گھس تے اساکوں ماریا نے، ولا وی اساں آکھیا تے جو ونڄو اتھوں، ولا وی اساکوں ماریا نے کھڑا۔ ہاں، اسمیل، کون ماریا آپ کو؟ اسمیل؟ ہاں۔ ناں ݙسو نا، کون ماریا؟ اسمیل؟ اسمیل؟ ابو کوں۔ ݙسو، ݙسو، کون ماریا ہا؟ اسمیل۔ شام the time ہا۔ ݙسو۔ چاچو، ساݙے گھر اچ آ تے نے، میرے ابو کوں ماریا نے، ساݙے گھر اچ آ تے گھس تے ماریا نے، میرے ابو دی لت توڑ ڳئے۔ جی بیٹا، کیا تھیا؟ چاچا، ساݙے گھر شام کوں، مغرب the time ہا، ساݙے گھر شام کوں عصر دا وقت ہا تے ساݙے ابو کوں ماریا نے، میرا ابو گھاہ کٹ تے ساݙی ٻکری دا آندا پیا، میرے آ تے ساکوں ماریا نے، ساݙے گھر دے وچ میرے امی کوں ماریا نے۔ جی بیٹا۔ چاچو، اساݙے ابو کوں ماریا نے، اساݙی امی کوں ماریا نے، ساݙے گھر دے وچ آ تے اساکوں ماریا نے ساریاں کوں، لیکن کئی ادارہ وی اساکوں مطلب کہ رسپانس نہیں ݙیندا پیا۔ مہربانی کرو، اساکوں رسپانس ݙیو۔ انتہائی افسوسناک واقعہ جو کہ 6 مہینے گزر چکے ہیں تھانہ ظاہر پیر کے حدود میں۔ میرے ساتھ علی احمد لنگراہ موجود ہے، جن کی ایک چھوٹی سی دکان ہے، نلکوں کا کام کرتے ہیں۔ ان کے بارے میں میں بتانا چاہوں گا کہ 6 مہینے پہلے بااثر افراد درجنوں کی تعداد میں ان کے گھر میں گھس کے ان پر تشدد کیا گیا، جو کہ معاملہ سوشل میڈیا پر وائرل ہوا۔ وہاں پہ تصویریں، ان کے بچوں کو بھی تشدد کا نشانہ بنایا گیا۔ تھانہ ظاہر پیر میں واقعہ پیش آیا تو تھانے کے چکر کاٹ کر کر علی احمد لنگراہ نے متعدد بار تھانہ ظاہر پیر کے چکر کاٹے، پر عدل انصاف نہ ملا، حتیٰ کہ علی احمد لنگراہ نے قرآن پاک اٹھا کر، قرآن پاک کو اوپر ہاتھ رکھ کر احتجاج ریکارڈ کرواتے ہوئے بتایا کہ میں جو کہوں گا سچ کہوں گا، سچ کے علاوہ کچھ نہیں کہوں گا۔ علی احمد لنگراہ نے پوری کہانی، اسٹوری بتائی، لیکن ابھی تک کوئی انصاف نہ مل سکا۔ مزید علی احمد لنگراہ نے ڈی پی او رحیم یار خان، آئی جی پنجاب اور نئی حکومت مریم بی بی، مریم نواز صاحبہ سے بھی مطالبہ کیا ہے کہ فی الفور علی احمد لنگراہ کے ساتھ انصاف کیا جائے، اس کا نوٹس لیا جائے۔ جی۔